نا حلال دے پہاڑ کو ہے کی کافی ہے یا سوکی نہیں بکرے نا یہ بکرے نا کوئی تاریخ لکھی جو کتنا ہے جاڑے میں جم دے پے 5 مہینے پورا کڑے ہاں اوتے ایک ڈڑی اوتے کوئی 4 ڈی کوئی 5 ڈی کوئی 10 ڈی 6 مہینے لکوڑے کوڑے راؤ میں تے گوال لے مار رمضان دی 5 تاریخ یار میں دی گل تری کے دی تری کے مار رمضان دے 5 کو بکری لگیا ہا ہا لے گیا او کنی دو سال لے دی کنے ہن دے دی نا ہن ڈھگ گیا او مار رمضان دے 5 کو لگے حالی رمضان دے 5 کو لگے نا ہاں تے ہن کو تے ہن 5 مہینے ہن ودے مکمل تھین نا ہلی 5 پورے کن تھے مار رمضان ہویا گیا عید آ گیا والا خالی گیا کرنڈ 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 ایک منٹ